الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين قلبي نرين هجا هل جاي كين غليبن صلاة خدا لسرهم قوبن اماتنا خلق كوني اش برنامه گیاین سروشت کردستان اگر خود حسب کتن افروکا دل سر نوع فقه کی آغ بین کو کلک قدر و قیمت خویه های اگر انبر خوب دینه اوان فقه هر ایکی فایده کی خود جدا جدا های کو هکر انبر خوب دینه رب العالمین گلک قدر و قیمت وان فقهیات قرآن دا اینایو گلک جه حدیث پیغمبریت بین علیه الصلاة والسلام افروکا در راوستین سر جور فقه کی اوجی کد بیجن شجرته ملكة الفواكه بجن الشاه فقيان بجن في فقي أوج الليمونة كل ليمونة قالك قدر قيمة الخوتين قال بنا انهجا فايدة الخوت جدا جدا تين أوج خر الريكن علمي جبالكو عندك جا الليمونة يعطيكالي هندك در ما يديد كان وحتى تفايدة خو يتمام جاب بيني اگر هم برای خوب دينه اف ليمونة تبيني تفكله في ليمونة جيفا بكيو وبصوجي في خوليا في تفكلي تبكينا فنكفيني دا جبالكو صوتنا كوصانا بيتن كو حتى فايدة يجتدانا مينتن بصوجة حتى حدكي كو نببتا خوليا كا تمام دا اني قطي وكيا نافهنكفيني دا اوه دا اني البوان كسا علاجة دا بيتا ملحم بوان كسا علاجة اوین ایشا برسه هین که ایشا برسه ام کردید بجنه بلکی لشه بشری سپید بیتن مات سپید کبنه که اوجی نخوشیه که توشی بشری بیتن و بشر گلک ازعاج خوشید بیتن و جبر که ایشا که یا باشنینه بجوانی جان یا بشری تک دتن حتی پیغمبر علیه الصلاة والسلام اشارت به ایشه دتن بج دائما و دعای بکن اللهم اینی اعوذ بک من البرس والجنون والجذام وسيء الأسقام براس حتى بخود دعاء بكان ببرسك وخود موه وهمي كسكا جبا بارزيتان قالي بنا لنهجا ام بين الليمونة كبو قالك ايشندي قالك جارا بيستتا دبيني تقشر جرات بيتان يانكو كافشكا سروچاوتا يانكو دستتا جسمتا اگر بيني اذي الليمونة زائدا خلط كي قال زيت الزيتوني و آفا ليموني ديني تكال كيو الدست خودي اوج هم جانيك دتا دستتا و ديوه كافشكيش دستتا باتن اگر تو بيني شوه اوه ليموني و زيت زيتوني آفا و تكال بكي باش و تل سرو چاوت خوب دي ده سرو چاوانتا گلک جان بن و قالي بنا لنهجا اف ليمونة نخوشكا دي چارا سر دكتن اوجي وقت دستتا شق بان هم ده ايني اوه ليمونة بري بنفي دستت خودي و عصيرا جيزرا و يا ليمونة تكال كي اوه جده كوبا كيفا خو روجانا اگر خوب چكو هنگبيني يوم شاكره اكا سوكالي نبي تبكان اوه اوه جده خوشتر ليتن و هندك اوه جبالكو معيطا قلت اسيرا جنو كتن قال بنا رجاء قرن بين أفا قالك فايدة دبو نخوشين جلدي علاج كادي بقالك كسيت هاي سروچاوتو همي قوا دهنينا دستتوا دهنينا سروچاوتو همي قوا دهنن وقالك إزعاج الخوليات كتن أجد إني ليمونة كي ده نيفا كراقات كي أرهوصا وده إني سروچاوت خودي أوجه دون بس نتكا چاوتا دا أنوصا ده لدي سروچاوت خودي وباش بری بنوی و سپیده ده اینی اویب آبکاتین شیرشوی و جارا کادی ده بخوا ساله ده و هر روزا تکرار که سه چار روزا که حتی بلوغ شفا دفته پیدا بیتن و تو الوین خوشی خلاص ببی و ده هلی گلی بینن نهجا هر اوب و نخوشه که جلدی گلی که تای نقطه رش سروچایتوا جبر کو جبر حب شبابا جبر کو پنجا کاله یا بیا نقطه کارا سروچایتوی و اوجی جارا کادی ده اینی و لیمونه بسر چاوت خود دای اگر تو گل آوا گلا تکل بکی و لیب دای گلک باشتر اوجی مده اسبوعی که آن حف روژا دیلی دای اوجی ایشالله ده بلوغ شفا دفته پیدا بیتن گلی بینن نهجا
نساخی کادی یا های یا جلدی اوجی گلکانی نوکت و شق شق بان یان کو همی گافات شق شقن و مشکلات نینوکت های نینوکت وات ایش نینوکت وات درست نینم تواب نینم یان کرک نینوکه های اوج اگر بینی اوه آوا لیمونه بکیات دبیکه که کچوش دا مثلا دو کچکت آوا لیمونه زائدن دو کچکت زیتا زیتونه و اوه دلو تک ودای و ده اینی هندک لوکای و زیتو آوه هنی نینوکت خودای بشاوه بلی بنفی 5 دقیقه و حتی حشک بوده نوی سپیده دشوی و سپیده جا که خود دای نیفرو دشوی اوش مده اسبوعی که نینوکت آنکو 21 روزه کر نساخی گلک بیتن یا نینوکا حتی بلوغ الشفا دفته پیدا بید هنگی راوستینیم یا روزک بیت یا آنکو 21 روز بند اوش گلک یا باشه و مجربه و فایده که مزن یته ده های انشاءالله تعالی و گلک جارا گل بینرن هجا وقتم خانه خون یا باشه و کرک لیمونه یا کوکیسه که تو کارس خدا پرشنی و دستت خوب دای اوش هم فایده که مزن دگهینی تتا و دستت تا توشی آن کنینو که تا توشی ایش جلدی نابن لیمون گلک یا فایده یا هندی هم بحثه بکین و کتاب جبل کوی تطنیه چکن سر لیمونه گلک یا مکرمه و کو بجن شاه فقیا یا گلی بینرن هجا هندك تاي نخوشيا سريعة صداعة اگر تو بيني اوه ليمونه كراكيويل ان يا بيتن ان يخوب دا ينكول بودكيب دا ينكول فرخوب دا ينكول نيفاكو سريب دا و قالك حيل بارخيني اوه فايده كي مازن دا گهين تتاج بالكو يسر ايش دا راوستينيتان اگر تو بيني اوه ليمونه و نعنعه و پردگو قرنفل بكا نوف دا مده 10 دقیقه آواکل دا بیتن پشتنگی بصافینی و وخوی اوشی گلک یا باشه بو سر ایشانه و اگر تو بینی اوه آوا لیمونه کرکیوه که نا فنجانه که قهوه راش دا و هر دو کاتک و دیو وخوی اوشی هم سر ایشت راوست نیتونو مجربه گلی بینرن هجا نخوشکا دیه های اوشی گلک کسن ما مدیتینو بو من مراجعت نفره یتوش بینه اوش بیشتن رعافه قالك كسرتين خوين تفنت ودا تتاخره و قالك اسعاد ياخد بينا جبالك وزرار يجد بينا اگر تو بيني اوه اوه ليمونه بجيبش يا جهه كده يانكو غلازه كده و تو هندك لوكاي تو بيني كي ناف اوه دا و حتى كان ناف بناخد حتى ثبت بيتن جبالك 10 دقيقه اوجي قالك يا باشا در رعافة الراوس نينتن هر دو تفنيت خو جبالكو ايكي تشيك اب حتى دو بيان دو تشيك كوشي يادي وقالك كاسي دي جمايتين تندف ما هم آيات القرآن تين قرآن بيروز دي جبالكو مسكو زعفر النفيسي كان في آفيدا اگر رعاف هندي قوي بيتون هندي ايشاكا مزمن بيتن يانكو نخوشياتا دف چه دختورا نبيتن إلا اف آيات القرآن دي بيتا الشفا و ده تلوی رعافه خلاص کتنو مجربه و گلک کشکیف سرچه بوی نبا گلی بینرن هجا اگر ام بین اف لیمونه بیتا شفا بو نخوشیکا دی جبالکو عضلاتا رها و دمارا گلک قویت کتن او جی چوا اگر تو بینی بشوه و لیمونه توبكيات ناف فنجانا كده بركاي وهندك مهيجة راش كيف ناف دا وحتى سبيدي تبيني مهيجة بينا داره في آوه فخوي جبري خارنه و مهيجة جديف را بخوي اوه قلك يا فايدة يا و دمار تقوي كتن و راه تجدد قوي كتن تو مشكلة مثلا دا یه دماغی ضعیفن یا کو تشنجات عضلیتای اما قالك یا باشه یا فایده مده که بخو حتی بلوغ الشفا دفته پیدا بیتن یا کو چه بیا فیا قالي بنا نجا اف لیمونه بو قالك نخوشیا بکارتتن ایکشوان نخوشیا آلام الركبه و آلام الروماتیزمیه چوکتا وقتت ایش سره چوکتا قالك کسیتین توش بینه افروکاش بلکو خلک ما اگمشن بجین قالك يا زيدي اف نخوشيا جبالكو هر روی نشتینا و هل مال دا و هر نفستینا جبالكو اف نخوشيا برهند داخل كما توش بيته جبالكو علميا تروجيت جا 3 حتى 4 كيلومتر و حتى بترجي تو بيو بچي بيا
يانكو هارولك الرياضة بكاي أفا قالك يا باشا جبالكو داف خلق مجنينو جبالكو مروفة دان عمل شرمت كان أفا شرمت بتاع مشكلات الركبة بوشيت كاتنو يتبيا بوشيت كاتنو حتى إشد اللي سوكر ضغطه بوشكري جبالكو تشرمنينا مروفة حتى دان عمل جبالكو دولة درفا دبینی مروفه که دان عمر کلاوه که سری و شورتک و فانیرک و ریاضه دکتن هرویل دکتن جبر بود حتی یه پیرش به صحت که باشه های نه نخوشی یا سکری ضغط و دلا نه یا پیا اونینه جبر کل دفمه شرمت ولو کرین جبر کل خیلی توشی اشت رکبه کرین یه چوکا و یه پیا قلی بنا نهجا ده اینی کره که ذه لیمونه در چوک خود ده آموسا ده اینی بای لو وقتی اینو بر اوه گلک یا باشه پشتی بری بندی بسه دقیقه و دست پید رابیا و شو جرا کوی دب خواله که و تکرار که و اگر تو بینی آوه لیمونه و خوی اوه جگلک یا باشه روزانه دو جارا لیمونه که آنکره که ویشن آف گلازه که آوه دا که تأثیر تنکر ترشت یاوه و تو و خوی گلک یا باشه اگر تو بینی یانسونه و نعناع و زنجبیله هر سه مثلا یانسون 5 غرام و نعناع 5 غرام و زنجبیل 30 غرام هر سه خلط بك يا مطحون و تو روزانه صباح و مساء بعد الاكل بشتي تشتي بشتي شيله كاتشكه بياله كاينا فنجانك آوا گرم تا و 10 دقیقه حتى تازه بصافي نافخو اوج قالك يا باشا و ده فايده که مازن گین تا بو هم روماتیزه و اشانا چوکا اگر تو بینی 5 غرام معدنوسه و 30 غرام زعتر اواجی هر دو کاپ قطی و تک هل بکای کچکه که پیاله که ناف کوپا که آوا کل دا و حتی تازی بیتن پشتی تشته پشتی فرانی پشتی شیله روژه 3 جارا مده 11 روژه او جان فایده که مازن ده گینی تاتا و انشاءالله تعالی قال بنا لنهجا فايدة كدي يدوي ليمونة داي او جيبو تصلب الشرايين مشكلات الدلي وقت مشكلات الدلي جدك كان يوميا مش 200 حتى 300 غرامات ذي اوفا ليمونة و اكر تسوكينا بيتن قال هنفيني تاكلكاي يانكو شاكري و اوفي تاكلكاي اوي جيبا خوي قالك يا باشا و دي فايدة كي مازن جين تتا اگر تو بيني 300 غرامات اوفا ليمونة و حبيت سيرا يا قطي اگر سكري نبيتن عندك شاكري عندك هنفيني یا عندك دوشاف بكن نافدا اوش هم یا باشا روژه 3 جارا و خوی پشت زادی و فنجانه که بود لیگلک یا باشا فایده که مازن دیگه این تتا گلی بینن نهجان دی هم فایده به لیمونه بیشین جبالکو کتاب یه سرات نچکرن اوه فایده که دی اوجی نوکا خلک مگلک یتوش بیه مشکلاتت کلیانه اگر تو بینی سیره و لیمونه آوا لیمونه او هنگوینی یانکو معدنوس جی تکل بکای هم باشن هر دوکا اویجی کچکه کی بری بنوی بخوی گلک دی فایده که مازن گینی تاتا و یانکو آوا لیمونه زیتا زیتونه تکل کای روژه 2 جارا پشت زادی کچکه کی بخوی او جهم یا باشه اگر تو بیشی مقدار و چاو بیتن فنجانکا آوا لیمونه فنجانکا زیتا زیتونه تکل بکا و روژه 2 جارا پشتی تشته پشتی شیله کچکه که زادی بخو فایده که مازن اوش دیگه این تاتا و دیگرک فایده شه بینی گلی بینره نجا فایده که دی میه های دوی لیمونه دا اوجی کرمه اف کستاین گلک جارش بچی کاده بینی هم کم روون مازن شی کرمه تاین جبرکو نافروی کادا و مشکلاتات گینیته جبرکو آف دویداته تمیه ضعیفه زکیش های اگر تو بینه و کسی کرم هبن لیمونه که تیف کل و برگ و ده اینی قطی و که گلازه که آوه دا مده 2 ساعتا بلا ناف گلازه که آوه دا بیتن پاشیف صافینه و ناف کچکه که مازن یه هنگوین ده که ناف دا ده خلط که و بلا اوه بری بلویتن بخوتن و ده تکرار که حتی شفا دفته پیدا بیتن انشالله 3 روژا یا 7 روژا ده گلک فایده که مازن لبینی یادی گلی بینن هجا هر اگر تو بینی بو کرما موضوع کرما خيارك بشكل بي بيتن داكتيف كل تدا تيف اودي تدا بيتن طوفه يا مثلا يا بير بيتن خيار دين العصاره كي كشكل شكرش كان نافدا بري تشته
دینی اوی خیاری بکچکی بلا بخوتن او نساخه توش بیا ایشا کرما و حتی نیور بلا چه نخوت او جمعیه فایده یا بو کرما و اگر تو بینی فایده که دیشی مایه بو کرما جهه که دی بحث که بیتا که طوف کرد کلین دی 5 غراما زیدن کچکه که شکر بکرد نافدا اوش قطی هر 5 غراما بری تشته بخوی حتی نیور چه نخوی هم ده فایده که مازن گهینی تتا و انشالله تعالی گلی بینره نجا اگر امسر لیمون پاک بین جبال کو نب جلسه که بده جلسه وش خلاص نابیتن لیمون شاه فقیانا فایده که مزنیت لیمون دا جبال کو اگر ام نخوشی نبی هر ام پیتوینا به لیمونه بخوی جبال کو بسب جاب المدح لیبن دست المدح لیبن ناف داجی فایده که مزن دگهینی تما جبال کو روزانه ام تعقشی بشین کرا که یان کو پیسه که به لیمونه بخوی گلک فایده که مزن دگهین تما گلی بینر نهجا الویر امواتی نادی مایی که خلقا و جاره حتی جاره کادی اول جهه که دی امو هنگی نفعک ببینن بین چابداری خدای مازن و خدای گل هنگو بیتن